دا صورت حج چرتی کے اختلاف دے دا مکی دے و کلام مدنی دے عام ہوئے چی دا مدنی دے نازل چھے پس سورہ نور نا لیکن درے پبارک کے فیصلہ کول نہیں پکار تھا وجہ رسوائم در تھا دا مختلف صورت تے دا مکین دے نا دے مدنیم دے در بارک ویلشی من عجیب سور زاد المسیر دا عجیب صورت تے سنگ عجیبہ دا لیلیم دے نہاریم دے دے سرشتے نازل شہر صدروازے نازل شہر سو سفر کے نازل شو سو حضر کے نازل شو سو مکہ کے نازل شو سو مدینہ کے نازل شو سو سلمی رے سو حربی رے سو دروغ صورت تے سو دا جنگ صورت تے بلکہ سب کے ناسخ دے سب کے منسوخ دے سب کے محکم دے سب کے متشابہ دے عجیب صورت تے بلکہ زاد المسیر پر ایک رات تقسیم کرے تقسیم ادا کرے دا دیرشم آیات نا آخوا دیم مکی دے اور مدنی چرے دا پینزیشتم آیات نا تر دیرشم پینزا آیات تری نا مدنی لیلی چرے داون نا پینزا آیتوں نے چری دارشتے نازل شیر نہاری چرے دا پینزو نا تر لسو پوری دا پینزا آیتوں نے دروازے نازل شو سفری داو چی دا نہو نا دولتم پورے پا سفر کی نازل شو حضری دارے چی دا شلو نا راسل اشرین تر دیر سے پورے دا پا حضر کی نازل شو دا جبل صورت خوکہ کریں نویو فیصلہ نشے پورے چی دا خام خیام مکی رہے مدنی چاری کریم مکیو چا مدنی رب دارے جمع کی صورت کے اس بات توحید فیض الانبیاء شو ضد تشرید مسئلے کی پرد شرک فعلی و اعتقادی چراش اس مسئلہ پر شرح سراور دویم دارے مخ کے تخویف دا قیامت ذکر کرو اقترب للناس تائے صورت پاول کے دری صورت پاول کے نمونہ قیامت پیش کی زلزلہ دائے صورت تاول و دریاول یو شان دی دریم دائے مخی صورت کے بغافلین و تذکیروں دی صورت کے اغیط اعلان جہاد و اجرت تے تذکیر بانی آواز کار نکی پاس جہاد کا اجرت کا رب تے اسمی دارے وربط لا قلوبنا کما ربط لا قلوب صاحب الکاف و مریم صاحب طاہ جمیل انبیاء وجعلنا صاحب الحج لیک اگر گئے منگا قص کو ان کی تا طرف تا توجہ کو دعوت صورت اصل کی رد شرک اعتقادی فعلی تفصیلا طول شرکیات رد گئی آلے کے گوڑے دولسم آیات کی رد شرک فی الدعا یدعو من دون اللہ ما لا یضر و ما لا ینفع ذالک هو الضلال البین دیالسم آیات کی یدعو لمن ذر و اقرب من نفی لبیس المولا و لبیس العشیر دیدوارو کی رد شرک فی الدعا بیارو سے دوش کے تایت کے التنبیارت دشر فی الدعا ذالک بین اللہ الحق وانما یدون من دونی والباطل دخدے بلنا حق دور غیر اللہ بلنا باطل رد شرک فی الدعا بیا سلور سپیتا کی رد شرک سے تصرف لہو ما فی السماوات و ما فی الارض اختیارات تو دے اللہ دی بیا یا کیوں گو رہے رد شرک فی العلم علم تعلم ان اللہ یعلم ما فی السماء والارض عالم صرف اللہ ہے
بیا اور پسے رد شرک فی العبادت یہ ہو یا کہ اگر آجی رد شرک فی العبادت وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَمْ يُنَزِّلْ بِهِ سُلْطَانًا یہ ہو یا دے بیا وہ ہو یا کم دے یا الذین آمنوا ارکعوا واسجدوا وَاعْبُدُوا رَبَّكُمْ وَافْعَلُوا الْخَيْرَ دے پر رد شرک اعتقادی شکن رد شرک فی الدعاء فی العبادت فی التصرف فی العلم بیا رد شرک فعلی وګورا 30 آیات اور 13 آیات تحریمات کی غیر اللہ دا غلط کی ہوئی ومن يعظم حرمات اللہ تحریمات غیر اللہ کے وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ فَكُلُوا مِنْهَا خورے حرام آئما نظر بغیر اللہ بانی رد فَاجْتَنِبُوا الرِّجْسَ مِنَ الْأَوْثَانِ وَاجْتَنِبُوا قَوْلَ الزُّورِ درے مقابلم ذکر بھی تحریمات الہیہ دغت درشمایات کی وَمَن حرمات اللہ فَهُوَ خَيْرٌ لَهُ دے تحریمات الہیہ نذور الہیہ اگر دو درشات کے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ دیکھتے سر جامع دعویٰ دو توحید بیا چلور درشات کے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ فَلَهُ أَسْلِمُوا الہ بالکل یہ الہ کن ہے کن توحید تفصیلاً پری طریقہ بیان کر رہا اجمالی مطلب ادارے کی صورت کے اول رد شرک اعتقادی بیا رد شرک فعلی بیا داغیر اپار جہاد و اجرت دا مختصر ہے تفصیلی خلاصہ دارا صورت کے دو اسی اول ایسا پنجی شاعت پورے دویم ایسا آخرہ پورے اول ایسا کتب بابو نہیں باب اول ہوا ہے تنو کے لئے اول تخفیف اخرئی پر ذکر دخاص نمونی چاہے تو زلزلہ ہوئی اول آیت تو دویم آیت بیا زجر دے مجادلین تدریم آیت کی دو عقلی دلائل پیش کری دی دو مقصد دپارا یہ اس بات دا قیامت تو بل توحید تین زمایات دے دویم بات چرے بیا داتم آیات نے شروع دے دویش پورے شپگیش پورے داتم آیات نا پدے کی بیا زجر دے مشرکین تاتم آیات کی من الناس یولسم آیات کے ومن الناس ومن الناس ومن الناس تقسیم کئی دخل کو رد دائی پر شرک باندھنے دولس آیات کی شرک پر دعا کوئی گنا بشارت مومنین تسوال آیات کی علاج دا مرض شرک کے بیان کرے پنزل آیات کے دیتا علاج ہوئی ربط بیدائی بیا دلیل اخری اطلس آیات کی آیت سجود بیار پسے تفصیلی تخفیف نلس آیات آئے کہ تخفیف ذکر گئی بشارت پہ بیار درشتم آیات نا درشتم دا بشارت تھے زجر مشرکین تا پنجشتم آیات کے آخر کے کافرانو خاص خصلت ذکر کی اور خاص تخویف میں ایسا چیزا پائے کہ ہم درے بابو نہیں اول باب دیں شبگی شاعت نہ تدر شاعت پورے دیکھ رد شرک فعلی اور ذکر دو سلور مسائلوں نظر دا اللہ شتا عزت کوائے اتیشتم آیات تحریمات الہی اشترے عزت کا ہے درشم آیات
نظر غیر اللہ تحریم لغیر اللہ ردی دان دیر شمایات بیان دحال دا مشرک پیو دیر شاید کی کرنے دلیل نقلی دعوت ابراہیم نے پہ ابتدا کی دا مسئلہ پدے کی تابعداری دا ابراہیم علیہ السلام کو کہا دویم باب چل گیا تپنزوس پورے دیں ات دیرشنا تپنزوس پورے دو رکو دیا گا اگے تباب دا جہاد ہوئی اعلان قتال ات دیرش کے اعلان قتال یوکم تاریخ کے اعلان قتال بیا بشارت مجاہدین تے او سلیخ کے خدا بڑی مدد کی اوپر شرط بانی کہ تاسو پابندی کوئے نو خدا بدل عزت در گئی پس زائنا دا امور مسلم دی او سلیخات کی تخویف دنیاوی سرد تسلینا دو سلیخ کی وَإِن يُكَذِّبُوا فَقَدْ كَذَّبَتْ اقوام مکذبہ ذکر کئی صداقت رسول ذکر کرے نہ سلیخ آیات کے نہ سلیخ رہے عداوت تو شیطان دو پنزوس آیات کے راوڑے نے پائے پسی تخویف وہ پنزوس کے بیا بشارت بین مخیش وقت پنزوس کے دریم باب تراخیرہ والذین ہاجروا فی سبیل اللہ ترغیب دے ہجرت و جہاد تا دوئے لتو نے دے جہاد دا پارا پیش کری شپیتایت ہے اور شپیتایت کی اور سلور آخری دلائلم دیدہ دری شپیتا اور سلور شپیتا اور پینزو شپیتا شپک شپیتا دا مسلسل دلائل آخری ہے چاول کم تیرشو آخر کم زجر مشرکین طبیعہ یو آیت کے شرک بالعبادت گئی جہاد کرے مانے تو خدا دین بیان ہو ذکر ہدایت نے مکیو مکہ کی جہاد کو قرآن بیان ہو دا صورت امتیازات تھی ذکر دلوی زلزلے اعلان دا فرضیت القتال احکام دا حج ذکر دا القاء و شبات دا شیطان دا طرفنا مثال مخصوصہ دا مشرکانو صورت حاصل بئی پر طریقہ دا تقابل اے خلقو زلزلے نہ یرے گئے گور تاسو دلشی یہ من الناس من الناس من الناس دلے مولے جوڑے کڑی ہاں دنیا کے دو ڈلی دی غٹے دائی جگر دخلے پر توحید خازان خصمان اختصمون فی ربهم یول تخویب بل بشارت دائی پر ڈلے کے پتائید کے ابراہیم علیہ السلام دین دیر ڈلے پکار دی چی جہاد دیو کی دیر ڈلے پکار دی چی ہجرت دیو کی دیر ڈلے پکار دی چی سورت پاخری سبانے پورا عملو کی یا الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا دغه سے تقابل ذکر کی جا سورت بسم اللہ الرحمن الرحیم پنن داغ اللہ چ تقاضا کی داغ عظمت خضوع کل شین عاجزی دار سواگتام رحیم دیام کرے پر رحمت پل سرار موجود تا رحمان دے رحیم دے خاص کری پخپل فضل چالر چغاری دبنے گانو خپلنا یا ایھا الناس اتقوا ربکم دیتا لیلی آیتونه ویل کې د 15 شپې نازل شو اے خلقو رب نے یراو کہ شرک پریگ دے توحید تراش ہے دا اعلان دے شرک اعتقادی مکوائے شرک فعلی مکوائے یقیناً جڑب د قیامت چلے دا دے شے ہے بتناک جڑک بھئی داب سنگ یوم ترونہا پاور سے تاسوین دے زلزلے لرا تاسوین ترونا غافل بچی اور پیور کو ان کے دائے بچی نے چھپیور گئیں وہ غرزی آر حاملہ
حمل خپل لرا این بت خلق لرا نشا حادار سری ب نشا نہیں لیکن عذاب اللہ علیہ سخت دائے ہے بد بئی پہ دا زلزلہ چلے گئی کہ دو قول دی یو زلزلہ دا قیامت سمانا چی قیامت قائمی زمکہ با خوزی او فنا بے خلق بے فنا کی کنا دغ حالت کے مرضے بانے میں محبتی حاملو بانے میں محبتی خلق با حیران و پریشانی داخ پا حقیقت بانے بیا حمل لے اذا زلزلت الارض زلزالہ ہم ذری تفسیر دے بیا سورہ زلزال دویم زلزلت الساعت دے ہے بد قیامت قیامت چکل قائم شی حدیث کے ذریعے تفسیر دار آگلے آدم علیہ السلام تو وہی اخرج باس النار اے دما د قیام د اور د پار ڈل جدا کنا اغه وہی چې من کم کم د سو کسانو نسو جدا کم او وہی شي د زر کسانو نه یو کم زر جدا کر جانم د پارا یو تن پکی جنت د پریرا زرو کے 1/1000 نو په خلق و داسه hebat راشی جن زلزلہ ارتفاعات شیء نظیم کا وقت کے بالفرض مرضعی غافل بشی کہ حاملی بالفرض نو حمل بو غرضی یہ بنا لیکن کئی نو دا سے حال بکی راشی گورا خود چیکن آگے تم مرضعم ہوئی مرضعام ورطا ہوئی مرضعم و ذکر لفظ مراج اور ایک فرق دارے مرضع خود توئی چی بچے دا بچی پخلکی تے ورکڑی اگ وقت ہوتا مرضع ہوئی دا بغافل شی دخل بچینا آسی چپے ورکون کیا ہے تا مرضع ہوئی بیا تضاو کل ذات حمل اور دا سونے چی تضاو کل حامل حامل خواست سرائے توئی جرائے حمل قریبی کر ذات حمل اگا عام دے حمل نزدے دے او کلے دے کامل لے کنیم کرے دے کچھ خیٹ ایسا حمل دے کنن او بغرزی حمل دروب دو جی خلق بنشی لنشی سے شے میں نہیں استعمال کری ومن الناس من یجادل فی اللہ بغیر علم دا زجر دے زجر سمانا ددی زلزلے باوجود خلق ددینا غافل دی اور دنیا کی لگ جاری اور ڈلے جوڑی کڑی درے ڈلے پر من الناس ذکر کئی جلتا درے اور باطل پرستی ہوں بعض دخل کناری جگڑ کئی دا اللہ پر توحید کے بغیر دے لمنا روانی دے پار شیطان سرکش پسیم روانی چوئے نا پتہ رہی چیزا امی سڑے دے امی سڑے دے دخل توحید کی جگڑی کئی وہ بے علمہ ستا امام سوک دے ستا استاذ دے کی سڑے شیطان سرکش اگر پس روان نچے شیطان پس روان نسجل بکی جر سر کتب آلئی کتب وانا قضیہ فیصلہ شیر پا شیطان چے چاغ سر تابداری اکڑا اگر بے بیلاری کئی اور رسوی بے عذاب دورتا من تولا من تبعہ ابن کثیر لکلی هذا حال اہل البدع والضلال المعرضین عن الحق المبین المتبعین للباطل دا آیت دا صرف بدعتیان مبارک ہے چیلم دا قرآن و سنت پریگ دی دلیل پری دی سرکش مولیان و پیران و پس روانی کا غزی و جانم تھا یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث دی جگڑ مار کوئی تولی جگڑی کہے تاپ توحید کے شک دے تاپ دوبارہ جن کے شک دے راش دلیل ہو رہا اے خلقو کستاس شکی پر دوبارہ جن کے در تقدیر دے فانظروا الى هذه الدلائل اگڑے تاسو دے دلیلوں تا مبدے دخل خلق تا اگڑے اگوٹ تا اگڑے شک پر زائل شی کا اول دلیل دار نفسی
من تاسو پیدا کیا اول بخورنا بیاد نطفینا اول مادسو تراب دویم نطفہ درین سیجا ٹکڑا دوینی سلورم ٹکڑا دا غوخی مخلقت و غیر مخلقہ پوران دامن والا یا پوران دامن والا نہیں مخلق آئے تو ہی مستوری پورا غیر مخلقی ناقص الخلقت لنبین لکم کمال قدرتنا دا دیر پار دتائم چی خپل قدرت دتا بیانم ساتوی بیا پر رحمنو کے جسم غارو کرنے تے مقرر بیا خدا خواہر جسم پر خیٹا کی ساتھی بیا رو باسو تاسو لطفلن وارا طفلائی پیچھ پبل پس روائیں طفل نمور پس روان ذکر پر طفل ہوئی ثم یبقیکم بیا اللہ تاسو باقی ساتھی دے پارا چور سے زوانے تام بائی تاسو ناغی چمڑشی مفکر زوانے نام باز آغی چوکر دوری شلار ذلن عمر اس پک عمر تام عاقبت دائن پوئی پس دپوئن پس سیزن انسان دا خستار پیدا اس حال لے اس رائش رسمہ کی دلیلو گورا این تلازمہ کا حامدتن وچان حامد سی وچان کلچ رورم پریبانے وبو احتزت دا لائے قشید بوٹو استزاز کو جیدل نہیں تازہ کھیدل مرادی تازہ شی اصلاح دے امباد پہ گراشی وربت تو سربشی بوگشی ارازرغن کی بیا قسم بوٹی تازہ تازہ دوستی انواع ذالک بین اللہ والحق ذالک من دا دلیلون دوارا چرے اور دل دا مذکور لتفتیقن دا دل پارے چستاس یقین پیدا شی چی دا خدای خدای حق دام مانے دا دلیل توحید دے بندے کلا چل لے چلا مری جونی کہیں بندہ نے چلا پارسیس قادر دے بندہ چی قیامت رات دن کرے شک پکی نشتا بندہ چی یقیناً اللہ بپور تکی آسوک چی پا قبرنوں کی دو ذات دپارے بار بار ہوئے مری بم جون دی کئی قیامت بم راویلی قبرونوں کی قدن یا بم را پور تکی دا دلائل دلی دوارو مسلو لپال ومن الناس من یجادل فی اللہ دا زجر دے بل بعض دخل کنائے جگر کی دے دا اللہ پر توحید کے بغیر صد علم نہ بغیر دا ہدایت نہ بغیر دا کتاب درنا والا نہ علم مانا دلیل عقلی و سر نشترے علم دا مانا ہدایت مانا سر دلیل وحی و سر نشترے کتاب منیر دا مانا چی دلیل نقلی و سر نشترے دی دلیل ملال و جگڑے گئی ثانیت بھی علمون کے رخ پلے ڈڑے لر دا حق نام ڈڑے بل خوارو لے قرآن لن راج دید پارا چی خلق علی دخلے دلارنا دلک دنیا کی شرمندگی دا اس تکو گو تا قیامت کے عذاب سوزا ان کے گردہ مخ کے میں جادلو دے جادلو کی فرق دے اولنے پپارد امیانو کے ہو دا پپارد مجانو کے دے دسر ذکر ویلو ذلان سبیل اللہ واغت رویلو چیت کرو کل شیطان عذاب کے ولو سکو کنو ذالک نوا قدم اتداد دا پسوک دائے چستا لاسون مخلے گلے اور پدی سبب چلان نے ظلم والا پبندگانو ومن الناس دریم قسم شک شکی دے منافق دے پر شک بانے روان بعض دخل کنا غشترے کہ بندگی دا اللہ کئی کو پکار غارے کوئی من پر شک بانے حرف غارے کہے لکھے دا بخاری لکھی مراد شک دے دے زان تا معاہد ہوئی خمیانس طرح دانگی نا غارے تا اولار دے معاہدیں جی ہوئے معاہدیں مینس تا نرازی ہوئی نا انتظار کئی کور رسیدتا چلتا خیر پدے توحید کے انہوں نے ایک لکشی بریم تسلی پیراشی
کورسی اور تچرت امتحان ووڑی دے پخپل مخبانے دا دین نہ کفر تا واپس لڑشی نو نقصانی شو دنیا آخرت دوارا دا خسران دے اخکاران دا سو شکی سرے جیو ازم پنچتی رہے ماں کسا پیدا میدا پکرسی بالکل کلک کچل تپسی سکھ سپیڑا رالا جیل راگے تکلیف راگے نو بیا ووڑی مرد سختوں مونگ ندی ویلی عبداللہ ابن عباس ہوئی بخاری کی راضی سڑے بو مدینے تبر آ گئے امام نے خارا کو کزویے بے کرتا ہو شو یا بے راست کے نہ مذکر بچے پیدا شو بچڑا خود دین دے کزویے بے انشو آس پا بے لنگا نشو ادا خراب دین دے تو چلے جو کرے گا کہ توحید سنت کی چرتا دکان کے گٹوشی منڈے کے گٹوشی یہ رو ادا خود دین دے کہ چرتا نقصان اوشی نو ادا خراب دین لیکن دین تارے دنیا تابع کرے یدو من دون اللہ دا یدو بیان دین قلب علا وجی ووڑی سنگ پا مخ باندی یدو شرک شروع کی کنا شرک سے دعا رامدت چیزا اللہ نے سواغا چاہتا چنی ضرور کولی شی نفیدان دا بلن چرر سمر گناہ دے دا گمرائی دا دیر اللہ دے دا حقنا دے تو صلاح بعید ہوئے دعا دا غیر اللہ خدا حکم تو کو قرآن دا کو دیر اللہ گمرائی دا کنا دا کو کفر دے یدعو لمن ضرر اقرب من نفی لبیس المولا و لبیس الاشیرم دی آیت کے اشکال لے یہ لفظی دے و معنوی لفظی اشکال دارے چے لمن دا چے دے یدعو مفعول لے نو لام کو پمینس کے نہ راضی کر دل پمینس کے لام والے راضی دیتا لفظی اعتراض ہوئی معنوی اعتراض دار سے آیت نمالمی آسوک سے ضرر داغا اقرب دیر نیز دیر ہے تو فیدے داغا نا مانا ضرر امشتر ہے اور فیدہ امشتر ہے اما کی آیت کے ہوئے لا ضرور و لا انفعهم نفع ضرر نشتر ہے گا دل تو اشتر ہے تب تعارف رہا ہے دلی سے جواب دے دلی یو جواب دارے لفظی جواب خدا ہو رہا لفظی جواب کو یو دے چلام دے کہ زائد دے کنا بس راضی کرے دا سی اسی تاکید لم ینسکرا وڑی یدعو لمن یدعو من ضرور آواز کی دے آگا چاہتا ہے ضرور دویم دارے چدا لام پاسل کے مؤخر دے یدعو من ضرور لاقرب من نفی دارے جانب دا خبر کیوں وہ مقدم میں راوڑے دے دریم جواب چاہتا کرنے چدا یدعو دا مخکنی یدعو تکرار دے تکرار دا کثرت دا پارا وڑی یدعو من دون اللہ ما لا یضر وما لا ينفع ذالک ضلال البعید یدعو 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 جارو ابتدا شروع ہوئی لمن ننے کلام شروع کا لمن ضرور اقرب من نفی مبتدا لبیس الملا و لبیس الاشیر خبر دے جزام داخل لفظی اعتراض بری جواب ہوئی دمانوی اعتراض داغی یہ جواب دار ہے کہ ضرور اقرب من نفی نہ مراد کرے ضرور مانے ضرور عبادتی اقرب من نفی مانے من شفاعتی ضرر دو بندگے داغا زیاد دے من نفی دو فیدے دو سفارش داغنا دی لگی دلی دیتے شفاعی الگ شفاعت تے سرخرا شفاعت نشی کو لے خود ضرر دے عبادت کے اختش ہوئے مانے پشر کے اختش ہوئے دل تو ضرر آگا نہ فیدہ داغا نہ ضرر داغل عبادت تے نفع داغل شفاعت دری پسام کے ہاں زحمت توجیدے کے دارا لمن ضرور اقرب من نفیم لمن ضرور اغمخ کی آیت تو دے آیت کی فرق دی امام راضی ہوئی آیت دے معبودانو مرو پبارکی مرو پچھگئی بزرگان پچھگئی مالا ضرور لانفوم
ادا آیت تے مشرکان پیران مبارکی رؤساء ضلالت چورتا ہوئی جوندو مبارکی لمن ضرور اقرم من نفی اغا سوک چی ضرر دا تابدار ہے داغم زیاد دے داغ دا فیدینا دا سی پیران مشرکان جی کب تو داغ تابداری کہنو پا غد نقصان کی بپریوزے فیدہ بدا پا تابدار ہے کہ کمیا بننی بالکل دار جوندو مبارک ہو مشرکان پیران مبارک دلیل پداد لبے سلمولا و لبے سلشیر خامخا بد دے داد دوست تازان دا مولانا نی ولے مولا مولانا دے مشرک دے بد مولانا صرف دینی ولے کپیدا زماعت پیر بائی دے لبے سے لشیر نخام خواب بد مر کرے دیتا ہم پیر بائی دے ناکار دے مشرک دے ماں ضرور اقرم من نفی ان اللہ یدخل الذین آمنوا بشارت یقیناً اللہ با داخل ہے کسان کی مان روڑے عمل کر دینے جنتون تا چی بئی کی دانے دائے والیم یقیناً اللہ کئی سے چوغاڑی من کانا یظن اللہ ینصرف اللہ فی الدنیا والآخرہ فلیمدد بسبب السماء ثم لیقطع فلینظر حل یصبن کیدو ما یغیر دی آیت کے مشکال دے اشکال یو خود دے مانے پلیاز دے چفل یم دو والیقطع سمت دو دے رسائی دیو گدر کی ہو پیارے پوری کی دے زمانہ بل ینصرہو ضمیر چا کراجے دے وہ ضمیر کے اختلاف دے پیغمبر تراجے دے اور کری سڑی تراجے دے دریم داری چے دے ربط دے آرما کی سر سرے دا توجیات گوڑا وہ زمین چر یا خراجے نے رسول تا آغا سڑے چرا گمانی چی چرے بمدد نکی ددے رسول سر اللہ مانے ہوں سڑے دا رسول پا مدد بانے خفر ہیں نمک تیرا ربط سے مخ داو کنے چی اللہ وعمل صالحات شرط دا جنت دپارا چی دا رسول اتباب کہنے جنت تبزیں کم سڑے چی ددے رسول پر مدد بانے خفائی اتباع نہ کئی دا حال دلتا بیانی کا اور دویم دارے چی ہو ضمیر دے من سڑی تراجے کا آغا سڑے چی دا گمان کئی چی چر امداد نہ کئی ما سر اللہ تعالی زما تو آگانے نہ قبلیم زما مدد خدای نہ کئی گور ضمیر چکل رسول تراجے کے فل یمدد بسبب الى السماء ثم لیقطع مانو کام آغا سڑے چدا گمان کئی کہ مدد بول کی دے رسول صلی اللہ پر دنیا آخرت کے مانے او دن کی کداس کا خیالی اگدری کی دے اور رسے اسمان تک رسے دیشی ثم لیقطع پریدی کی دا مدد بندی کی دا مدد دا اسمان نام فلیقطع النصر من السماء امداد کر آسمان ناراضی کرنا دا آسمان توفی جا ال تک دا امداد بند کرنا پابندی کو لگا جاؤدی بری آیا بو بھی ددرا تدبیر ددو سے لرا مانے نشی بہت لیں پدے توجیبان علیو سے بننا کہہ دوں مائے گی استفام انکاری ہے نکی دا پیغمبر پہ امداد کا خفین ذرا آسمان توفی جنال تے بند کرنا دایو مانا دا دوائم مانا دا آئے سڑے گمان کئی کہ مدد دے نفی دے رسول صلی اللہ دنیا آخرت کے اگدری کی دے اور رسائی لسمائے برچتان ثم لیقطعن پریدی کی زان دے پائے پانسی کی ثم لیخنق قطعن مراد دے قلم مرائے خپکول پریکول اگدری کی اور رسائی دے چت پر سمان مراد دے چت پوری دے رسائے تڑی ثم لیقطع قلم مرائے دے پری کی دیسا مطلب دارے اور سریعت پچھر خدای پہ امداد بانے خپای دری رسول سلام تو زان مر کا زان مردار کا خدا امداد بن بندی فل ینظر علی زبن کہہ دوں مائے گی جیسے استفام انکاری دا مانا داو چی زمیرونا رسول
تراجے کے ضمیر کا سڑی تراجے کے آغا سڑے چی دا گمانے دے یو سڑے دے اگوئی گورا خدای ما زما امداد نہ کئی زما دعا نہ قبلی پھر دنیا والآخرہ نہ دنیا پبارک میں قبلی نہ آخرت پبارک زما گورا دعا نہ قبلی سجلو کم دے پر غصہ فَلْيَمْدُدْ بِسَبَبٍ إِلَى السَّمَاءِ ثُمَّ لْيَقْطَعْ دت علاج کئی اگر مخکنے مانے تمکو دت دا گمان دے جو خدای زما دعا نہ قبلی اللہ اگدری کی دے اور رسے اسمان تا اور بیارے کٹ کی دے سمجھ دے اس یو توجیدہ دیتا کنایات ہوئی کنایات اگدری کی رسے اسمان تا مانے ہاگا چاہتے ہوئی چرا کم و خلقو دا اسمان والا سر تعلق رہے معاہدین خلق دی اگر پیغمبران چمک کے تیر شویری اگر توحید والے چمک کے تیر شویری دا اسمان سر تعلق ہو دے جا گیتا نظر اٹھی ثم یقطع بیادی لائن نظر کٹ کی اودی گوری آگا چاہتا چی خدای سر تعلق نو ثم یقطع فلینظر مفعول بیعذر ہی دیر قطع کی دائن نظر فلینظر اودی گوری آگا چاہتا چی اسمان تے تعلق نشترے کافران تریو گوری مشرکان تریو گوری تو منو گوری کہ اللہ رچا دعا گانے قبول کری اللہ دا انبیاء دعا گانے قبول کری دنے کانو دعا گانے قبول کری دا مشرکان خندنی قبول کری حل یذہبن قید ما یغیظ مانے قد یذہبن صفام تقریری بو بجی در دا تدبیر دا غصے لرام تو اے دعا کوما قبلی گی نا اللہ یہ علاج بتا ہے اوگر امک کے دا انبیاء علیہ السلام دعا گانے خدا قبول کری اکل مشرکان ہے دیر قبول کری انبیاء قبول کری کر طالبم قبول کی لگتا صبر تو کر دیکھ دویمہ کنایہ دارا دغا کنایہ چرے موزے القرآن کی لکر جامع کی چموئے دویم دارا چلنا ینصر اللہ فی دنیا یو سڑی دا خیالی چخدے زما حاجت نہ قبلیں فلیمدد بسبب من السمائے کنایہ شد دینا چھ دیر دیتا گوری چکل ما خدای بل خدای میں حاجات غوختل اللہ نہ دعا گانے غوارم وما بنی سنگا خیستا آثاری سنگا دعا گانے قبلی گی کہ نہ قبلی کہ دعا نہ قبلی گی لیکن اطمینان سم رہی ثم یقطع بیار نظر دائنا قطع کی فلینظر ادی گوری دا سے حالت تا چکل دا خدای سر تعلق کٹ کی نصب حالی پدی دو حالتوں نے سو چکی کہ دا خدای نہ غوارم دا خدای نہ دعا غوارم دیکھی سمر ثوابو نہیں دیکھی سمر اطمینان نے اکل سے دا خدای نہ دا دعا ترکم نو دیاو دے سمر وبالی نو حل یذبن کیدو ما یغیظ دا تدبیر با دا غصے لبوزی دعا کے غوارے نو کہ قبلی گنا نو پھر کہ تسلی خراجی کا کہ قبلی گنا نو ثواب کو درکئی کا حدیث کے راضی کہ تا دعا قبلی گنا نو داغے پزائدہ نہ خدای بل مصیبت کو لڑکئی کر لیکن سو فائدہ مشتبہ کی دیر تدبیر سروں کو سرزی نو ربط ظاہر سے پدیر سلیمان دیتا علاج مرض شرک کوئی یہ سنے ہوئی شرک کو مولے خدای زمان دعا نہ قبلے داغے علاج پری طریقہ وان نے دیکھا داریں انگرہ لگلے دا قرآن آیتون واضح وان اللہ من وعلم پوشے جللہ تعالی ہدایت کیا چال جو واریم مویلی دا صورت دل صورت جماعتوں نے لکھا ذکر دی آیت کے جماعتوں نے راگونڈئی یقیننا کسان چی ایمان راوڑا چی دی یہودیان و صابینا سوک صابین دی سوک نسوارا دی سوک مجوس والذین اشرکوا عام مشرکان نیم دیر تعمیم بعد تخصیص ہوئی یقیناً اللہ با فیصلہ قید دی ترمین قیامت پر اللہ پار سیزبان نے خبر دے شہید خبر دے حاضر و ناظر دے دیکھ دایاں دل دی مومنان دا باقی دل طول کافران نیم مشہور دل دا پینزکان کافر علم ترسل سجود دا دلیلوں
او دې کې بیا ډلو ذکر دی چې یو ډله یو شان دی بل ډله بل شان. اے نبو یقینا اللہ چرے سجدہ کیا غتان آسوک چرے اسمانون کیا چیز مکہ کے انور اس پک میں سوری و گروناونے و زناور و دیر خلق تب تک سجدہ حقیقی مراد ذکر دیر خلق ہوئی. دیر خلق مانسا مومنان فی نفسی دیر دی کیا اور دیر خلق نور ہم سر حقا لئے لزام با پورا شیر فیصلہ دازام آگا خدای تسجدے نہ لگئی بلکہ قبرونوں تے لگئی پیرانوں تے لگئی دا دو ڈلے شوئے کہنا کثیر کثیر آسو چھ اللہ تعالیٰ ذلیل کے اغلا نشتہ والا سوک عزت ورکا ان کے چھ اللہ ذلیل کی نے عزت والا سوک ورکا ذلیل شی پر شرک عزت والا نہ ملائے گی بیا ہدایت کرا یقین اللہ کی سجو واری حاضان خصمان اختصم فی ربهم اسو ورزوانا را جمع کر یو ڈلدا بلدا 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 اللہ اقدار سمردی خدا دو ڈلی دا دو ڈلی صرف حاضان دا مشرکان و دا معاہدین خصمان دا دو ڈلی دی یو بل فرائے جگڑا دا فی ربهم درب توحید کے دا مشر پر دا جگڑے را روان دانش دا جگڑ صرف پر رستم کی رہا اور دا صرف صحابہ کی رہا دا صرف دنیا کی جگڑ رہا دا دو ڈلو خواہ اختصم فی ربهم یو جانب والا رب ثابت یو بلتے منکر دی یو دہریان دی یو جانب والا رب یو گن یو بلو سر شریکان جوڑی یو درب احکام منی یو بل نور ازمون راولی جگڑ رہا دری جگڑ اصلی فیصلہ پا قیامتی تخفیف بشارت آکسان چی کفر کرے جوڑی گیا گیا با جانے دور دا جنس نام چی جانم چیو سنس جانم جانے بھئی کر اور لکی با داغی دا سرون دا پاسا خود کے دلے باہم سر دا پاسا بولا گرم باچی یہ لکی با پائے سرائی چرائی پخیٹو کے دن نہیں والجلود و سرمن بمی لکی یہ سارا ویلی کی بماسی بطونے دمر گرم بری چر پاسا پیوارے نو دن نخیتا کی کل میں بولے ویلی کی اور سرمن بمولے ویلی کی دا سی گرمی دی آغا سمر گرمی سورہ دخان کے فرمائی مختصر اتصلی خیات کے 48 یغلی فی البطونی کا غلی الحمیم پر خیٹ کے ممترا دن نہ خود کی گی لگا گھر میں بچو خود کی ولہم مقام من حدید لہم مانی لضربہم ددی نری ددی روالو دا پارا دی ددی والو دا پارا گرزو نری دوس پنینا دوس پنی پلکو نری تقیی بے بے کل چیدی غاری چروزی دبے ورنا من غمین دا غم نوالیم واپس بکڑشی پائیں کہ پوالو والوں وعیدو فیا بضرب المقام اور طوی سکے ذاب دغور سزون کی بشارت دغورا یقیناً اللہ با داخل ہے کسان چی مان اور عمل انکڑی دین ایک جنتون تام چی بئی گی لان رائے والیم کالی اشولی کی دیتا پائے کہ کالی اسر زروم ولولا اشولی کی دیتا ملغلرم ملغلر صرف لا ستا نہیں وَيُحَلَّوْنَا اللُّعَامِ ملغلر خطول وجود توتا چی اجامی دریب پائے کے ریخمین داولے بھئی وحدوئی رطیبے من القول ذکا وہ پمان ریز دے ہدایت سے دری پر دنیا کے پاک ویناتام اور ہدایت سے دری لارے دستائر شوی ذاتام پاک وینا سو توحید تو خدا لار ہوتا دری مقابل بیا کافران ان الذين كفروا ويصدون عن سبيل الله والمسجد الحرام یقینا کا خلق کہ کفر کرے مان شرک کی خلق بندی دا اللہ تعالی نا اور مسجد الحرام نام دری خبر کم دینا خبر اعظم ربا دا خلق چرے اہلک و عذبوا خلاص شل دل بازاری مسجد حرام نم خلق بن گئی مشرکین بن کرو پیغمبر
اگر مسجد حرام جالنا ہو للناس سوان العاکف فیہ والبار گرزولے منگا خلق لرب دا سیال کہ برابر دے ربائیں کے مسافروں مسجد حرام کے مسافر سرے مقیم سرے اوشان حق لری اور چاہ دینا ہو تو شریک لے گا دی لگے دا دینا منع کول کے خدا دے تباہ کی کیا دیکھ خاص مسجد حرام سے کر دیں چاہا برابر دے لاکفو فی والبار امام ابو حنیفہ دینا حرم آغستے ہو طول نور موئی نا نور حرم کی ملکیت کے دیشی اور مسجد حرام کے نکی ومن یرد فی بالحاد بظلم نذق من عذاب علیم من یرد فی بالحاد اگر چاہ چوغفتا پدے مسجد حرام کے ارادہ اکڑا بالحاد بظلم کا گیدل ظلم تام ظلم طرف تا کا گیدل بالحاد الى ظلم ابسکو تدا ذاب درناک نام دلتا اعتراضوں جو گورا پا ارادہ مانی گناہ نہیں کنا پا عظم مانی عدد دوئی چی چاہ ارادہ اکڑا بالحاد بظلم ددی دو جواب دیو دا عبداللہ مسعود جواب دارے چدا پا حرم پر خاص تا حرم کی چچا ارادہ دے گناہ کرن دے گناہگار دے ارادہ بانے ارد گناہشتا فنور زینو کی نشتا زین داوانا چا من یرد فی بالحاد من یعمل فی ارادہ کل عمل تو ہوئی الحاد کو پائے کہ حدیث کرا دیا بغض الناس اللہ علیہ وسلم مبغوثر خدا تدریق اس مخلق یوم الحدن فی الحرمین چپ حرم کے الحاد کی کجروی کئی التر خدا رسول خلاف کئی حرم تلٹ یا تشرک یا التر بدت گئی التشرک و بدت دپارا مناظری کئی خدا ملحدی کر دویم مبتغل فی الاسلام سنت الجاہلیہ آخر چپ اسلام کی رجاہلیت طریقے رامنڈی بدات پتی جوڑی بل ناحق قاتل وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ بوانا زجاج بینا کل جنگا خود ابراہیم علیہ السلام تو زید بیت اللہ دسر پارا لی ابنی ہی چی جوڑی کی دا بیت اللہ زید اور تم لوخو چھے ابراہیم دا زید زمان دا کور تبے جوڑائیں ولی جوڑی اللہ تشرک دیکھ وہ خینا مقدر کر وہ خینا ہے اور سنانو جو پتہ لگی کہ جوڑون دا بیت اللہ اصل کی دا توحید دا پار دی وہی اور تم کرے وہاں چی شرک مقوما سرے نبی خو شرک نہ کئی کن اشارہ او حرم والا خلقوں حضرت ابراہیم طویلی شو چی شرک بنا کہنا تاسو والی کوائم 5 سات زمان کو طواف کو ان کو لڑا اولاو اور کو سجدہ کو ان کو لڑا زمان بیت اللہ طواف بکی خلق سوک بطواف کوئی گیر چاہتے رو بگر دیں سوک بلاری سوک برکو گئی سوک بسجدہ کہیں لاری اور کو سجدہ ہی ذاتر اور موز دے گا طواف بیت اللہ پر خاصن ذکر غم مخکر آوڑے دے دا قبر طواف نشی کے رے پائی خو یری دا کفر چی سوک دا قبر طواف نہ گئی بیت جوڑ کنا زن فننا سے بالحائی بیت اللہ سے جوڑ کنا دائر تو ہوئے اعلانوں کا خلقوں کی دا حج حدیث کے راجی اگر یا اللہ زما آواز بسنگا اور ادری کی استاپ جمع آواز دے اور اول زما کار دے راجی بتا تا پیادان تاتا من دے زیتا سوک با پیادے سوک سوارے پہاڑ تب وقباننے راجی بدار لری لارنا زامے ہوئی اگر وخان تا چی نری بدن والی چی منڈے خوالی چی اسی تفسیر نہیں مانے سوک با پیادہ راجی سوک با سوار راجی لری لری لارو نبراجی من کل فجنا حج لبراجی بے حج کی صحیح مت دے سے چلنے حجی سے تو چل گئی تو صرف چلے انداز لا رد شرکیات
لیشهدوا منافع لهم دا مجمل دیر پارا شاذر شی دی خپل فائد علام فائدے من ثواب نہیں دیر فائدی پکے خلنور خاص فائدے کو تخصیص بارتانی حج دل گئے یاد چینوں دا اللہ تعالی پاغروز و مقرروں کے پائے چلنا تیل اور قریب سارونا آجی سے دل حج دلے چال تر خدای دنوں تجربہ کی ٹریننگ کی کہ ساری زبکی کی پر لکن مانے اور ہر جو کہ بسم اللہ اللہ اکبر چاپ کیوں نہیں صدار فلان کی باوا شکرانا التا کی توحیدی ذکی یذکر اسم اللہ فی ایام معلومات ایام معلومات بھی لسم یو لسم دو لسم تا یوم النحر کا نا لسم یا یو لسم یا دو لسم پدی سارو بانے بتا خدای نم یاد ہی کا نا بل چاند کو پہ نہیں یاد ارگلے چی دا خدای نم پہ یاد ہوئے نو فکلو من آخریت بخبلم اور خوراک ورکوئل باعث الفقیران اگر بدحاری فقیر محتاج تام باعث لکی بدحاری تا ظلبوس باعث مانے خاون دو سختائم قربانی چوکے حدیہ چوکے فقبل ایم خوڑے چھے غریبان لیم ورکوا دا فقبل خورل پدے ہو جو ایلو دا ضروری نہ لیکن خلق دا پزان بانے حرام گرل قرآنی دا حرام نہیں قرآن اقبل حدیہ قربان ہے نا ثم لیقضوا تفثهم ولیوفوا نذورهم گورا ایام منا پورے سورہ بقرہ دا حج ارکان بیان کرو خواہ پاک دیوانے پریشو دی سورت دا یوم النحر نشور اکران پا یوم النحر کے وہ قربانیوں کی ثم لیقضوا تفثهم بیا بلری کی دان نخیری خیری دامن ویخت بلری کی دان مالال کی خیر دامان پورا دی کی اخبر نظرنا اخبر زنور منختی کری چاہیری زور خدای پنامہ بانے دو ساری علالوں بری علالوں علال دی کی کیا بیار طواف کی دا بیت اللہ دے طواف زیارت گئی علاتیق سے زور بیت سے زور اول کوڑ دیکھا یا عتیق دا منع چا ذات دے دا لاس سے جباب رونام جباب را خلق پائے قبضہ نشی کو لے ذالک من علم ذالک یا علم ذالک دا خبر ہو رہے پدے بانے عملو کہیں ومن یعظم حرمات اللہ ذکر سوئی دا شرک نہ بزان پاتے حجی سے حجی تو ہی شرک ہونے کے اسے آج بڑی برباد سیکھا چاچی تعظیموں کو دخدے و حرمتنوں اللہ چکم سیزنا محترم گردونی اللہ سیزنا کا حرام کری لکال تصریح حرمات اللہ کعبرہ التصریح حرمات اللہ مانے سوید دے خکار دے خکار بنے کئی بوٹی باتن پرے کئی دا غرہ دلے پنی ضرب دلوں دے تحریمات الہیہ ہوئی وحلت دکم اللہ نام دارت دے پا تحریم دے غیر اللہ سساری خلق و پزان بانے حرام کرو کہ داب نخرو اللہ ہی حلال دی تاسو لر ڈنگرم ما سوا داغنا چھ بیانی کی پتاسو حرمت دائیں بیانی کی سورتوں مدینوں کی بیان کری کنا فاجتنی بررشتہ من اللہ تعانی ڈڑو کہ تاسو دا پلیتائنا حجانو تیو آجی سے سان دا پلیتائنا بچ کا پلیتی سے شرے من اللہ تعانی کے عبادت تے دا غیر اللہ من عبادت اللہ من بیانی دے اوسان جمع وطن اصول کے مویلو کل ما یعبد من دون اللہ ہر معبود من دون اللہ کا قبری کا گٹئی کا بوٹی کا ندے سولتا وطن ہو گیا نگورا کتا دا قبر عبادت کے بیام چیزیں لگے دا خطا پلیت سے بیا زان دا پلیتا ہے بچکو تو سپاک سے اور ڈڑا کوئے دا وینار دروغنا عجیزے فراجن دروغ شروع کیلتا انتا تیلو قول الزور لی دروغ جانا خبر سی دا شرک خبرہ دا خبر کو بیانا کیسی ہے بابا را مدد سے دا بنائے تدار افلان کی دن منخت شکرانا دا دروغ خبری سنگ بے خنفا للہ غیر مشرکین ویم
کلک شے پا توحید بانے مخلصان شے خدای لرام شرک مکویل اللہ سرائیس غیر مشرکی نوے ولی کچا شرکو کا اللہ سران گویا کہ دے را پریوت آسمان نام پسو تختو دلر مارغانو یا وردی دلر سیرے پا مکان لری کے دا مشرک دا تبائے یو مثال پیش کرے مشرک دا سے تبار لکے اوشے چل آسمان نرا پریوزی کلے مارغان پوٹے پوٹے کی کلے سیلے پر ذریعہ پندر مکان کے وردی کی نسال ڈوکے بیروخ پاش مشرک خدا سے تبار دے تمثیل کے دن نبی علم نے تفسیر ابن قیم کی لکھ لے اگر آسمان چلے گا نا دا مراد سے ایمان و توحید کم سڑی کے شرکوں کا آسمان نرا پریوت مانے دا توحید نرا پریوت کا اسفل سافلین تبزی فتختف و پیر نمراز سے دی شیطانان انسانان و پیران مولیان مشرکانی مولیان پیران داریں گے پیران مشرکانی عقید دلر پوٹے پوٹے کی خواہ تختف و پیر دار مردار مارغان پر جمش پوٹے پوٹے کی کل شیطان لو مضات من دین و قلب سوکھ لگی نو غیرت تنالی پیر سے پہ غیرت واغس حیات نو آغس کا اور کردن نزی خیر دے مولا تنو لگے نو پا غم کے تنو پر خواغس تا پا خادے کے تنو آغس تا استعملی زبخم اور عشاء و اس خاطر رہا گیر چاپیر مارغان ناس کی اخوری ہر مارغت نے پوٹے پوٹے واغس کا توحید نظام لا غرزولے نہ چل لے منجوران تنت جامیش لی شاو شکران راکا یو بیر یو طرف نہ راکا گی بند بند طرف نہ دا مارغان دی دا مردارے او تازی بیر ریحو دا سر دہری دا بل شیر کم سڑی سے توحید پرے خود شرک تراغے کنا تازی بیر ریحو نسیلید دہریت وردی کر تکن دیتا دا بل سی دا غدے سے نہ خدای مانی نبیا پیران مانی نہ دا خدای نے یری گی نہ بل بلکہ دے بالکل دہری شی دے نہ خدای مانی نہ رسول مانی نہ قرآن مانی مشرک پدا سے تباہ کے اختشی ذالک دیبان عمل ہو گئے اے ملو ذالک میں عظم شاعر اللہ دیتا نظور لائی ہوئی چاچے تعظیموں کو دا خدای دنند سیزنوں شاعر اللہ مانا ہوتا تھا تو خدای پنون بانی سے مقرری خدای تے نسبت کی آیت شاعر اللہ ہوئی دا خدای کور دا خدای جماعت دا خدای حدیے دا اللہ دنون منختے دا کل شاعر اللہ دیتا دے زر پا نظر گورا تعظیم سی یا دب یقیناً دا تعظیم دا شاعر اللہ من تقوی القلوب دا اخلاص دا ظنون نرہم دے سری ذرک اخلاص و توحید دے گا جب تلوی شاعر سری رسول معلومین مراد تے آغا حدیری آغا سارویری چدا حاجان علالی دخدے پناما تاو زپارا پرے کے فیدشتا ترنیتے منقررم نور احمو یار وقت فیدہ سے شیمام ابو حنیفوی فیدت ناخلے دو ضرورت پا وقت بیا زید حلالی داغے دا بیت اللطیق پا خواسی رہم الہ بماند عند البیت اللطیق بیت اللہ نخواسی منا رکھنا پا منا کے لال کہتا کل امت جاننا منطقا لیذکر اسم اللہ علی ما رزقهم من بہیمۃ الانعام دا پار دین کے دا خبر ہو ہر دین کے دا پارا دا ہر امت ہر جماعت معاہدہ چمک تیرشیری گرزول دے منگا منطقا لا قربانی کول عبادت دیر پارا کیا دی منگا اللہ پائے چلا دل اور کری ساروین دا مانا دا ہر امت معاہدہ ابھی پر دین کے قربانی کریں یا تقربون بھی اللہ پائے بانے خدای تزان نزدے کئی دا خدای نمونہ پیالی دا غفار دین کی دا عبادتو خدا معاہدین پر دین کے دا خدای پر نمی اولی آواز علالی
اولیاء فنی میں علنا لالی وی فالہکم الہ واحد فلو اسلمون ذکر شستا سے الہ دی اوزاد خاص اغتا اسلمون مانے اخلاص کہہ بن گئے دیر اور کہا چاگران مخبتین میں چلا تاجزی کہیں اخبتو مانا مخی سورہ ہود کے تیر شوا مخبتین مانے آجزی کہ ان کی اللہ تعالی خبیر تو چاجزی آکم کسانیاں کسانی شکل اللہ یادی زو نہیں یریگی مانے سے تو خدا عذابون ذکر شن دبانے سی وجل راشی صبر کو ان کی پائے مصیبت ان شدید ترسی اور پابندی نمان سے کہیں اور دائیں معلوم نہ چمن دل اور کرین و خرچم کہیں تو خدا پیاد داشت کی زبانی وجل راضی بد صبر امراضی دمون کم پابندے اور معلوم خرچ کی تو خدا پلار دیتا مخبتین ہوئی دا معاہدین دے اس لی والبن جعلنا لکم من شاعر اللہ لکم فیا خیر مخی صرف دائرو ددی شاعر اللہ دب کوئے دا پہاڑ امت کی دا طریقہ ہوا اس بڑے احکام ذکر کئی دا غش کاروی چری گرزولے منگ دا ستاسو دا پارم دا خدای دنون نسیزنو نام دا خدای دنون سیزن دی شاعر اللہ تاز دا پارا سیہا ددے پا لالے لو کے خیرون دیر فیدیم فی امن فی ذبحہا یہ نہرہا سنگا یاد کے انہوں دا اللہ پرے باننے تو خدای پنوں بیا علالے طواف و پدا چال کی چولاری طواف دے تو ایشو درولی بھی ذکر وقت سے علالے بے نہر یا پولا روان دی قطاری نمین تڑری کل سرات رنجی داری رائے پزم کا باندھنے ہمارے کہ نہرو کی کنا دیوی جی وقت با وضع لال ہے صاحبم وضع لال ہوا ہے دان نہ مسئلے جوڑے دو زبانش داغن نہر دے ہم کا نہر پجائے سڑے زبا کوئی نوم یو زبانی زبا حدث سے رفتا کل سرات رنجی بڑھڑو نقرائے داغن بیا پخلا خوراک ورکویل قانے والموترون صبرناک غریب تا اور پیشکین کی غریب تا کانے آگے کوئی چیز صبرناک کریں چانا سوالیوں نے کئی موتر آگے چدان مخے مخے تکی چی مال را کہیں ارے لتی ورکوا دغرنگی اللہ وہی تادکڑی منگا ساری تاسو پارم دیر پارے چی تاسو پی دخل توحید منیں تشکرون دارے کنا وہ اللہ تعالی و غد سارے تابع کرے تو خدای پنوم با علالہ بیا اخلاص ہوئی چلے نہ قبلی کے اللہ تقوی دے نوین دائے لیکن قبلی کے اللہ تعالیٰ تا تقوی منکم اخلاص تاسوم حضر کے اخلاص و توحید نہیں نو کہ غلط خان علال کے نہ قبلی کی گورے خان دغا سے اللہ تابع کری تاسو فیدے لنا دیر پارا کی خدای دوی با بیوائے پانے طریقہ چی خدای تخوض نہ کرے رام زیر اور کم واحدین تام گورا وہ سب بولے اے فذکر اسم اللہ آخر کے ہوئے لتکبر اللہ بولے بسم اللہ بفیم وین اللہ اکبر بموائے کن بسم اللہ اللہ اکبر اللہ ما حداکم دا تردے اپورے دشرک ردشا چی ڈلے ڈلے خلق دی سوک دقدینا سوان اور ترا مدر شوئی چاند نظرنا شکرانے دا غیر دنم جوڑی کری دی اللہ اسی راشے جہاد کا قتال جوڑتا ہوئی دایتنا مدنی کا یقیناً اللہ تعالیٰ مدافعات کے دم و منانوں دو طرف نہیں گئی یدافع مانے بالقتال و بالنصرت دم و منانوں دو طرف نہ کافران لرد دفع گئی ولی یقیناً اللہ نخو خیار خیانت کرنا شکر اللہ مشرک کو خیانت گر دے گا نہ شکر دے اللہ مومن تو یہ عزت ہے اذن للذین دا اعلان جہاد اذن فی القتال حکم شیر دا جنگ کولو آئے کسان تا چاہی سر جنگ کے لئے کی پدے وجہ سے ظلم تشیریں یقیناً اللہ دری پا مدد بانے قدرت لریم مجاہدین صفات تالا دا جاد ولی جائز شو یقاتلون بینہم ظلمون قتال خواہی شروع کرے
اولی شروع کرے ظلم ام کرے ظلم نو تاسم اجازت دے شدے تاسم قتال کوئے سنگ ظلم نے اللذین آکتان چیز تلشید کرون پڑنا بغیر صد جرمنا سوا ددین چوئی ربنا اللہ دیتا مہاجر ہوئی اگا مہاجر چیز طرف دا توحید بن مانے راو ترین دویلو پمل کے جو خدای یاو دے شریکانی نیشترے سخی صاحب سنشی کو لے ولی صاحب سنشی کو لے اس سے کوئی خدای کئی ناوی پر اوچت چل رائے شروع حروس پر آگئے راوی شروع دملک نے راوی استل صرف ربنا اللہ کو جبان نراوتی دا مظلومان خلق دی دی طرف یا قتال ان کی دی تہے دندے شور سے تاسم قتال گوائے اجازت تو ہوتا ولولا دفع اللہ الناس بعضهم ببعض حکمت خید قتال اللہ تعالی قتال کی جاد مومنان و مدد ولی کی کنے دفع کو دا اللہ خلق بعض لرب بعضهم دا مشرکان و دا دہران اللہ نے موحدینوں پر وجبان دفع کی کر ہر جائے تا موحد روچت کری دا ولے کدان نئے نئے دلے بھئے توانیوں عبادت خانی دی عیسائیوں پادریانوں و دیونوں عبادت خانی غصی دی عیسائیوں و صلواتن عبادت خانی دی یہودیانوں و مساجد عبادت خانی دی مسلمانانوں کیا دیگی پری کنون دا اللہ دیر مانے پر توحید سلام توانے اور بیا چیز دوارا دی عیسائیوں خواہ و دو منہ پر عیسائیوں کرا کار دے چی ایمان لائی چی پادری اگر جدا عبادت خانی اگر تو سماد راہب ہوئی اور عام گرجہ چیز عام خلق کو پار آگے تو دیا ہوئی ادھر یہودیان آگے تو صلوات ہوئی ادھر مسلمانہ ہے تو مساجد ہوئی کر کدان نکے دے کنن کافران بغالب سے ہوئے دہریان بغالب ہیں تمام عبادت خانے بے ختم کرے اللہ دین حفاظت کی پڑے دا قتال دا جہاد حکمت دارے اور خام خان اللہ مدد کیا گا چاہتے سسوک داغا دین مدد کہیں من ینصرو من دین ہو اللہ زمان دین مدد داسے لے تو زمان مدد کرے یقیناً اللہ تعالیٰ قوی دے زورور خپتا سے امتحان کہیں الذین مکناہم فی الارض دادری مجاہدین صفات وانتر پر پروگرام داغا مجاہدان دی کمون دیل زیور کچر تزمکہ کی یوم ملک ودی چرت فتح کی پاکستانی فتح کا مثلا بیا وسجر کئی پابندی و مان زکی زکاة بور کئی حکم بکی دا توحید و منع بکی دا شرک بیدت نام چی کئی کنن چنے کئی دا ملک پا خدای بیا والی بیا دا بنگال کٹ کتا انو درزو جو کرے وگورا مومن صفت خدا اللہ عزت دل فید در کم سر بسمکہ کی دا پروگرام بچلے رمان سے پابند بے دا زکاة پابند بے دین با پری ملک خوروائے امر بالمعروف نہی عن المنکر یا خاص دا اللہ پہ اختیار کریں انجام دکارنوں کامیابی خدای سر دریا وَإِن يُكَذِّبُوكَ فَقَدْ كَذَّبَتْ قَبْلَهُمْ قَوْمٌ دا مسئلہ مخی بیان کیا دا شرک درد دارن یا غیر پارے جہاد ہم پیش کروں او کوئی بیان سخلق دی چدا مسئلہ نمانی پیامبر پر تسلی تقریب دنیاوی پر ذکر دا اقوام مکذبہ قدیس تاگر و جنگنی یقیناً تکذیب کرو بدین مخی قوم ننو علیہ السلام و آدیانو سمودیانو قوم دے ابراہیم علیہ السلام قوم دے لوط علیہ السلام و مدین والو دے خلق و فلان بیاو تو دروغجن ویلو کر بلکہ تکذیب دا موسیٰ علیہ السلام ہم شوئے جو اس نزدے دے نزدے پھر شعر کا بنی اسرائیل پیجن محلت ور کرما دے کافران ہوتا نبی آماؤنی وال سرنگش زمان انکار پاغیبان نے کیف کان النکیری علیہم انکار سے تو دخدہ ازادی کر منکر حالت دی نکنمانی داخلت تکذیب کو دے ملک والا خدا ورکی
دی پائے کہ شرک نقطہ بے تباہ کیا گورا مکی تباہ کری کا بیاوی گورا دیر کلی والا منگا لاکڑی وجہ بھی ظلم کون کو آکڑی پراتری پخوری چتونو ماننے چتونا خط پراتری دپاس پہ خور ہم بارشینیوں ڈیرکای تے جوڑی شی اس دا ڈیرکای جی کنا خلق راشی جو ڈیرہ سپڑی نو پکی دیوالو نہ رہو جی دار کندراتی پکی کا و دیر معطلت و قصر مشید دیر کویان شار شیر و دیر بنگلی دی اوچت شار پرتی دیر کویان دا خلقو لیکن شار پر اور پاتشول قوم دا شعیب علیہ السلام مدین والا دارنگ قوم دا صالح علیہ السلام دائی چینی کویان دا سے پاتشول قصر مشید بنگلے دنگے دنگے معطل پاتشویں آغا قومنا خدای تباہ کرلولی تکذیب کہو شرک کہو دیوی دا کمزے کی پاتی کمزے شار کویان شتریں کمزے خالی بنگلے شتریں اللہ آیا دیگر زینز مکہ کی پاس اللہ کوئی اوگر زکنا سیلو کزمکہ کی واسی سیلنا دے برد دپارا پس چشی دریل پارا زونا چپائے بانے عقل نکارلی پوئی گی پہ پہاپ وگونے شی چپائے بانے اوری حق چوگر دے دی سیر دو کو دا خدای دا پارا ذرک کی بڑی عقل پیدا شی وگونو کی بڑی داورے دو شوق پیدا شی سروں کی بڑی دلی دو شوق راشی سنگ فینا اللہ تعمل ابتاروں یقینا ندی رندے سترگی دری سترگی خوشتا لیکن راندر یا غزونا کی پسینوں کے دن نہیں در سترگی رندی شویدیا پڑے وجہ استجائے ساجدون کا دل ظاہم دیستانا ذاب پر تلوار غاری دی رال نبی تو ہوئی منگ سارا دین نہ منو اچھے نہ منو عذاب درا شکن وہ خلاف نہ کہ اللہ رقل وعدے وَإِنَّ يَوْمًا عِنْدَ رَبِّكَ كَأَلْفِ سَنَةٍ مِّمَّا تَعُدُّونَ یو وقتا در پنځبانی پشان تد زر کالو دا داغنه چې تاسو شماره د دې آیت په معنی یوم ان دا یوم ان مراد در ورځ د قیامت ورځ چې راستا در پنځبانی د زر کالو مرلا تاسو دروازه عمره بیا رسو بمارش کراشی 50 در کالا دایو د دې باب ته تطبیق کو بیا دویم دادا ان یومن عند ربک مانی یوم من العذاب عذاب چې په کوم ورځ کې الله په قوم راوړي په دې یو ورځ کې رب دومره کار کوي چې په زر کالو کې تاسو نشئ کوله انسانان چې راجم شي په زر کال کې یو کار کوي الله دې په ورځ کې کوم او قومونه تباہ کړی دي ځکه بیا یې تخویف دنیوي ډېر کلی اسلام علیہ السلام اغیله مهلت ورکړو خاندانی چاہیے ظلم کو دیر زمانہ محلت کی پر ظالمان بیا مارونی والنما صدی دائرہ گردے گل قل یا ایوہ الناس صداقت رسول آغایوں کذبو کا سر مطالع دی تاتا تکذیب کئی طور توایا تکذیب والے کوائے ما دروغ جن والے کوائے اے خلقوں یقیناً دستا کو فائدے لا یر در کو ان کے مخکاران تو نذیر مبین پتا کسان چی مان اور عمل کرے نیک تو پیغمبر اتباع کرے دی بخشش دے رزق دے عزت والا دنیا آخرت کے رزق دے عزتی والذین سعوا فی آیاتنا معاجزین اولئک اصحاب الجحیم اور کسان چاہیز غلی کوشش کی زمین آیتوں پبارہ کے سنگ کوشش کی معاجزینہ مقابلہ کا ان کی کوشش دا مقابلے کی باز خلق کا قرآن دے اپار گوری کے مقابلہ کے یہ ترازو نہ کئی دا کوشش اور ہو رہے معاجزینہ معاندینہ عناد کو ان کی کوشش کی فی ابطال آیاتنا دا کسان دی جہنم والا وما ارسلنا من قبلك من رسول ولا نبي دا رسول تصلیہ سے تعلق لرجال الناس تخلق طائف رسول کا
کہ رسول نستا خلاف کے بس خلق لگ جائی ٹھیک ہے عام مانا ہو بولا نہ دلے گلے مستان مخ رسول و نبی مگر اذا تمنا القى الشیطان فی امنیتی مگر کل چاغل استل کل شیطان بے وسوسے چلے دخل کو بزنون کے فی امنیتی پوخ دا بیان داغ کے پوخ دا استل داغ کے نبی بات تک خدای دین بیانو شیطان بے دلتا وسوسے چلے شیطانانی انسی و جنیو وی بے من دا غلط ہوئی اگر دا بے بشان نزول نہ ہوئی کلوے گور دا اولیاء پر سے خبر ہی پیرانوں پر سے خبر ہی شیطان دا سے سوچے اچھا ہی کنا پوخ دل استل دا قرآن کی پوخ دل استل دا خدای کتاب کی القى الشیطان من شبہات اچھا شیطان شکونا فی امنیتی پوخ دل استل دا کی شیطان کون دا سے فینفق اللہ ما یلقی شیطان روانی اللہ کا شبات اللہ چی شیطان ہے چی دخل کو بزرونوں کے بیا مضبوط کری دی اللہ آیاتنا اقبل اللہ تعالیٰ دے علم والا حکمتن والا من اللہ داسی کتاب را لی گی چپائے بانے دے شیطانان میں ترازونا دفشی آیتنا مضبوط پاتی دا شیطان دا وسوسے ولے چی دا خدای والا ولے وسوس کرے لی اجالا دا اسرو لگا شیطان وسوسے تھی شبے دے پارا چو گر گئی آغا چیسی شیطان امتحان دائے خلق اللہ پارا چیزرون کی مرض دیں آ خلق چیزرون تخ دی بعض شکیان دی مرض جان اوے تو بعض تخذری کافر دی دا شیطان دائے ترازون دائی دا پارا امتحان شی اوی دخدے کتاب پری دی یقیناً ظالمان کی خام خائب پر دشمن لڑے کے پر اب خبرہ کہ اللہ تعالیٰ قرآن پخپل کتاب کے دا شیطان شبات محو کئی اخپل آیتون مضبوط پری دی داولی ولی عالم آگے سرو لگا دا دیر پانا چی پوئی گیا کسان چور کرے شورتا علم توحید انہو الحق من رب کا چرا حق دے استاد رب طرفنا ایبت ایمان لئی فتخبت له قلوبهم نن نرمی کی باغی تزنن داغیم یقیناً اللہ تعالی ہدایت کی مومنان کرنے غلارتان دیبک لکی پریبان جدید دزون نے شبات لڑ کر ظلم کے نرمی پیدا کر لکشل کر اور نشبی دوا کافران فی مریت منو پر شکید دے حق نام ترائے پوری چرائی دی تا قیامت اصاب یا رائشی دی تا ساعت من ساعت الموت مرگ و ترائشی بخت تننا صابا یا رائشی دی تا عذاب درولی شنڈیم عقیم بے خیر وقت ہوئی شنڈ بادشاہی با پتا ورد صرف دا اللہ فیصلہ بدئی تنین سی آج ایمان راولا مالی کری نے بجنتنو دنیمتنو کریم آج کفر کرے تکذیب کرے زمدایتنو دا کسان دی لازاب دے رسواتون کے وہ صاف مطلب ہوتا اس آیت دری آیت حاصل داو ہر زمانہ کی رسول و نبی سے رخدہ دین پیش کرے گا مقابلہ کے شیطانانی ابھی دخل کو ظلم کی شکونا چاہیے جدا مما نے مرا دا داس واجیرے صابیرے پنچیرے ننم داسی کئی کر اللہ داب عام بیانی چتب پرے پرواہ نہ لڑے خدے کتاب کے لولے نو دریدہ شکونا بارفقیم ہاں دا شکون زیبا دا منافقان پزنون کی اور دا قاسیت القلب پزن کی وئی دا مومنان زنون چلے بالکل دری شکون نمسافیم مفسرین دے کہ بعض تفسیروں نے قتلی کر لیا سورہ نجم سر مطالعہ دا ایک کوئی داغے پرد کرے کہ سورہ نجم چراغلو تلک التویلو افرائیتم اللہ تولوزا منات ثالثت الاخرى وی القى الشیطان شیطان دا وجہ القاء پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانے نویل جو تلک الغرانی قول اللہ ان شفاعتون لترتجام تاجویل وی غرانی دینگان چری ددید شفاعت میں کہہ ریشین
ددی سفارشم دا ایو نیت سره دا خبر اوکړه نو دیو جن بیا خلکو ټول سجدا وکړه بیا رسو خیال شو صحابه چاوته یا رسول الله تا خو بل څه وې تا خو دا الله کو مناچری دا معبودان غیر الله دین سفارشان کې دی شي دا خو بیا زموږ له مشرکان میں کې فرق را نه ہے منافقان میں بس وی منلا کافران به وی منلا زمو خبران ایله پر امتحان سے او مومنان چو دای د پاره دایت را لګا شنا دا شیطان القاتل رکھا القا شیطان دا رسول نہیں ویلی دا شیطان القاو کرا دار شیطان خبر دا رسول خبر نرام خبر ٹھیک ہوا سوال اس پدے کے دارے شیطان دے نبی پر جب اوان سنگ القا گئی بیا خود پر دین مان آمان پاتے نشر بیا خود دسرا دین شتر ہے نا درے پر رد کے امام راضی میری حاضر روایت باطل کن موضوع دا روایت باطل دے موضوعی دے اور قرآن دائے کو مقابلے کے پیش کریں قرآن پاک کی اللہ تعالیٰ فرمائی مکی سورہ بنی اسرائیل کے تیر شو کنا 15 آیت کے وَإِن كَادُوا لَيَفْتِنُونَكَ عَنِ الَّذِي أَوْحَيْنَا إِلَيْكَ دیتا ارد وحنا چی تپنگ درو جوڑ کے اللہ ما تک لکڑے دروگ نہ جوڑائیں ادی کسی نہ معلوم سے چی تو پیامبر پخلبانی دروگ جوڑ شو بل حدیث کرا لی دے ابن خزیمہ تپو سے دا نظری کسی آگئے حاضر منوز زنادے قاتیں داو زندگیان جوڑا کرے دا شفاعت قاضی ایاز کی نکلی دویم جو زگورا یو سلب تو صفائے سواد من خکیتا جو لکھا ہے تو انہوں مفسرین و تابعین مفسرین کیا تابعین کی دا قصہ چچائی لکھے دا لم یسند احد منهم ولا رفع الى صاحب واکثر طرقان فيها ضعیفۃ واہیۃ دائی چا پسند باندې ذکر کریں اکثر سندون دری ضعیف و واہی مرفوع پر حدیث کے حدیث شعبہ ہے پائے کہ دانش سے تلکل قرانی قول اللہ والا ہاں وانما يعرف عن القلبی مفسرین دا قلبی روایت نقل کرے فدیو اما حدیث القلبی فمما لا تجوز روایت عنہ دا قلبی روایت نے اگر روایت ضعیف دے لقوت الضعف و کذرے اب دروغ جن راوی لے کر دروغ جن راوی پر روایت پر سے مزہ دا قصہ دروغ جوڑا کرے گا ابن حجر ولدا تعویل کی خود تعویل صحیح نہ رہے اب یا اگر تلکل غرانی شرک نا مراد دائنا ملائکے ملائکو تو ملائک تنگ شفاؤ بلا اجازت سو کوئی شیطان القا کرے دا پا جب داوانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا وزن بانے دا پا کلمات کی دن نے دا کلمے ویلے دا مامن پاتے نے شفا خلق ویسے تبارو کی پا قرآن مانی نانا دری آیت آگے واقعی سے اس تعلق نہ ہو دیکھوان لائی ہر رسول و ہر نبی اذا تمنا نا دانا چل خواہش نے خبر کری تمنا یہ لکھی گی لسکل ہوتا حضرت حسان قول نے دو عثمان زلان پر مت حکے ویلو تمنا کتاب اللہ اول لیلت تمنا یا داؤد الزبور لا رسل عثمان سے دخدے کتاب پشان سے داؤد علیہ السلام پدم دمام تمنا کتاب اللہ اول لیلت واخرہ لاقا حمام المقادرین دخدے کتاب دشپی پاول کے لستو اشربان کے خلق ہوا جو گیا امنیہ قرات تو امنیہ خبر تو داغل استل والذین آجروا فی سبیل اللہ ثم قتلوا وماتوا گورد جہاد مسئلہ آئے پسے صداقت رسولوں اس میں جہاد پسے ہجرت تے گا آکتان چے ہجرت کرے دا اللہ دین نہ پارا بیا وجل شول یا پپل مر بانے مڑشول
د هجرت نه وروسته سړی شهید شي یا په خپل مرګ مړ شي خامخا ورکوي الله تعالی دې ته رزقا حسنا جنت یقینا الله یغفر رزق ورکوونکې د مرګ نه وروسته چې رزق ملاوي کنه هغه جنت رزق دی اور شهدا ہو خامخا به داخلي دي لنه زیر داخلو ته ارزانو چې دی به خوخي یقینا الله تعالی عالم له صبر والے ذالک ہر جگہ تاکید د پار ہوئی علم ذالک پدی ځان پوهه کئ دا اور ہے ومن عقب بمثل ما عوقب به ثم بغي عليه لينصرنه الله هغه چا چې بدلو واغستا په مقدار داغه چې دل تکلیف ور کړی شو بیا ظلمم شو په دبانی خامخا الله به سره مدد کوي دغه مجاهدین مهاجرین او کے بوی تلاوت دل تکلیف ور کړی شو ثم بغي عليه بیا بلا نور زیاتی مو کړی شو دیر آگئے ہجرت کو نا آقبا نو دے بدل واغس بدل پر جہاد کون دیلا آقبا من قاتل بدل تو آغس اللہ وہ سر امداد کئی اللہ ما سے کن کرے بخون کرے کم خلقوں سے جہاد کرے ہجرت کرے اللہ دا مدد وعدہ کئی ظاہر کو دا جہاد دستر پار دے تیرے پارت دلیل پیش کی دے جہاد دلیل لمی دلیل انی دارک دا جہاد ددیو جنوے چل اللہ تعالیٰ داخلی اشپا پرس کے داخلی روز پشپا کے اللہ رسولی عرصینی وہ اشپا داخل روز پروس کے روز پشپا کے دیتا انقلاب ہوئی دتیرو درانا انقلاب مانے دارا دا جہاد چلے دا انقلاب دا پار دے دا جہاد پتی سبب باندھنے رہے چتیرے نرانا تشی خلق لیکن رشتے نے چروز تشی دا خود دے مقصد دا پار دے دے تاثر کی دلیل انی ہوئی جہاد دا دے دا پار دے غائد اگر رکھا کہ خلق کے انقلاب راشی اور دا تیرے نرانا توجیح ذالک اس بد دلیل لمی ذکر کئی دا جہاد پدے سبب باندھنے رہے چ اللہ چرے دا خدائی حق دا یان اللہ دعوت والحق دعوت حق دے دعوت بلنا حق دا وانما يدون من دون والباطل اور ادی سے رخدے نے سوان اور کرامت چوئی دا باطل و فانی دے دا حق نہ دے دا جہاد بدی دا پار دے چر توحید و شرک میں کے فرق کارے دا توحید و شرک دا شرک دا مشرکین اصل کے لم دے علت تے پار دے جہاد شدید خدای نے سوان اور کرامت چوئی گا پدیو زمانے دی سر جہاد پکار دے یقیناً اللہ تعالیٰ دے العلیوم لوی مرتبہ لائب الکبیر الوی شان والا رہن بیا دلائل توحید آئے کورنا یقیناً اللہ اور آورولی برنا ہو باران راوری شیزمک تکشنا یقیناً اللہ تعالیٰ دے مہربان خبردار بل دلیل خاص اللہ اختیار کی رائے شریف مانون کیا شریزمک کیم یقیناً اللہ تعالیٰ دے بے حاجت اور سائل شیر بد دلیل آئے گورے نا یقیناً اللہ تابع کری تاصل آئے چیز مکہ کی اور کشتیم روانی پر سمندر کے دا اللہ پر حکم اور تو دخلے اختیار وَيُمْسِكُ السَّمَاءَ تَقَعَ عَلَى الْأَرْضِ إِلَّا بِإِذْنِهِ راشن کڑے اللہ تعالیٰ اسمان درا پیوتلنا پزمکہ باندھیں الا بِإِذْنِهِ بغیر دے اذن لاغنا رات روزی با لیکن کلے چدا اللہ اذن اسی مخینہ رات روزی مانے اسمان چارا چین کرے دانے چیو ملنگ اسمان تسترگی چدی کی دا اسمان ما چین کرے ادا قطب چیب چین کرے ادا غوثان چین کرے اللہ علیہ ما چین کرے سورہ فاتری و سرویخ کے ان اللہ یمسک السماوات والارض ان تزولا ولئن زالتا ان امسکوما من احد من بعدهم اسمان زمکہ تول خدای چین کری یقیناً اللہ رہے شفقت کو ان کے مہربان خاص اللہ ذات تافی جوندی کری میں بیاو پتا تو مرگ راولی بیاوم جون راولی تو یقیناً دا انسان دیر نا شکر دے خدای دے دلیل تنگوری شرک ہی ہوتا لکل امت جاننا منطقا ناسکون منطق مخی تیر شو
انتخ مراد عبادت و قربانے مین تو اول دا منسک نور معنی مرادی منسک عید تو یا اختر منسک مذہب تم ہوئی منسک شریعت تم ہوئی لار دا بن لگے لار دا عبادت طریقہ دل کی جال نہ مراد یا خود جال تشریعی ہے دار ڈلے مومن دا پارا دار امت دا پارا مقرر کرے منگا طریقہ عبادت سری پائے طریقہ من عبادت کئی اللہ اس دین دا موسیٰ علیہ السلام کے دین دا عیسیٰ علیہ السلام کے دین ستا کے دا طریقے ماں مقرر کری بیاری جگڑے رتا کر گئی کہ تب باطل مانے یہودیان والے جگڑے کئی عیسان والے کئی بس جان دے تو جان تکوینی ہوئی دہارے ڈلے رپا رہے ہو طریقہ عبادت پہ چلی ہے کہیں سو کے شرک پر طریقہ مانے کئی سو کے توحید پر طریقہ مانے کئی فلا ينازعنك في الامر دیکھ اصل کی تقدیر ہو دہار امت دپارے ہو اللہ منسک یخے اور تا دپارے مقرر کرے دے تا عمل کرے دے پری دین جگڑ دن کوئی دیستا سرستا پری دین کے دعوت کو رب بنتا یقیناً تے ہدایت برابر دے خلق سب کار نیچے نبی سر جنگ کوئی اگر درب توحید تخلق بلی دا نبی لار کے ردے تہدایت مستقیم ہوئی کبھی بیان کا سر جگڑے کئی وہ تو اللہ خبوئی کی پائے چتا اس کا عمل کرے اللہ فیصلو کی ساسو ترمن قیامت پر پائے کی جو مختلف ہے بچے علم تعلم ان اللہ علم ما فی السماوات والارض آیا تنے پویا دان نفید علم الغیب رد شرف العلم گورے نہ چل رہا علم نے پائے کہ اسمانوں کے اس مکر کے یقیناً داری دخڑے پر کتاب کے اور دا پخڑے کو آسان دی دا علم نہ اس سے بار نہیں اس آخر کی زجر پتہ لگے گا کہ اختیار مند رسول عالم اللہ واقدار اغرے عالم مغرے پویا مغرے بندگی دا کو پکار رکھا لیکن داخلت وَيَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ مَا لَمْ يُنَزِّلْ بِهِ سُلْطَانًا بندگی کو اللہ نے سوا داغچا ندرا لے کر اللہ دائی پا بندگے بانے حس دلیل آغا سو چنشت دیلرا دائی پا بندگے بانے مسئلم نہ خدا والا دبارے نہ دلیل لالے گلے نہ دی سر چرت دلیل اخلیش کرے قرآن کی چرت اشکرے حدیث کی چرت اشکرے کہ تاسو دا قبر عبادت کا ہے تاسو آئی تو سیدھے لگائے تاسو دائی طواف کا ہے دا نشتہ بد نشتہ ظالمان نے اس حکم مددگار وَإِذَا تُتْلَىٰ عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ دام زجر دے مشرک سریبان نے قرآن سمر بد لگی حال ہو گو رہا کلچی بیانی کی پدی زمگا آیاتنا واضح وضاحت کمانا دا توحید مسئلہ کا ہے سورت حج بیان ہے تیجلی طور پر مخونوں دا کافرانوں کے خفدان المنکر تجھ کل تقریر کہہ کنا آیات بینات باندھنے کافر خلق با خپکی گستا پر تقریر خپئی شیدہ مخیر تکتور شیدہ دادے سمسلے یہ ساتھ غلی وقف دیکھا غلی غلی نزدید چاملو کی پائے کسانوں سے بیانی پری آیت نظم نزدید چلا پاکی اور پسی کچھ سے رکھتے تو خبریں کہے قرآن منتوائے اور خبریں کہے دا تو غصکی بکانا بعض غصہ شیدہ پھر خدا توحید بیان ہے قرآن بیان ہے دے غصہ شی چرا کچھ منبر نہ تو سوائے وہ تو بابا غصہ کے گا میں خبر ہو رہا وہ تو تاسو خبر کم پدیر نہ کارو سر ددی نہ چور دے تاسو جو شر سے قائم شرف اور تو ہوئی اور تو شر ہوئی کنا خدا چار پارا ہوئی وعدہ کر اللہ تعالیٰ دا مشرکان سران اور بد دے دورتم مانے سریع والے خپکی گئے اور تو دان بول دی ہر کلے چیزی خپکی رائے کا مسئلہ ہو تخکارا ہوگا اللہ چانے یری گی نا یا ایو الناس ضرب مثل فاستمعوا له اے خلقوں پیش کی گئی عجیب بیان مسئلہ عجیب بیان تو ہوئی دیکھ ضرب المثل نشتا
بلکہ وہ عجیب مثال مانسا عجیب بیان پیش کی تو ٹول و تک وقت کی رہے فستمعوا لہ اللہ وی لاول توجہ کے وہ دکھے گئے میں ہوئی فستمعوا لہ خوب ہمرا بیداری کر مثال بھی تاؤ کا پیش کو میں عجیبہ خوبت بہت تک دے وہ دکھے گئے بنا قسطنگ روایا ان الذین تدعون من دون اللہ یقیناً داکم کسانو تجتا سو رامدت شوائے دخدین سوا کارسو کی کولیائی کا بزرگانی کا بوتانی کارسو کی نشی پیدا کو لے یو مسئلہ گرچرا ٹول و تراغون شیم دا باباگان کرا جمشی مج جوڑو لشی بزرگان جمشی و مج پیدا کو لشی نشی کو لے دا ہوئی پریر در کنار کہ کب تو دری نام مچ تشے مچلتا پامچ جائے بانی ناستی پا گورا بانی ناستی اچھا چولے شکرانہ اوڑی مچانے تو تخت انی شیخلا کولے دیدار مچنام دا مچ تخلینا دلہ سو قون دیر آرستے کیا اللہ دا مسل پیش کر خلق دی خپشی کن معاہد کے خوشحالی کی پرے دا مچ پرے مثال کولے پیش کرے مچ غاصل کی کل ضرب الامثال کی راضی چدرے مثال دے من جوڑ دے خدا بابا کر جناس تھی ہاں مشغون تکی ناقص الخلقت مچرے مدتی قسمہ قسم اوصاف حیات الحیوان لکلی یا خدای دیر خوش راپلی کثرت الحرکت حسینی کی نہیں کم چیزیں خوش راپلی کنا بڑی ترجمہ کرام مچ مثال دی بذائی کی نا بل اجل خلق اللہ داغیر دے جاہل نے مچ بریندار احرس لشا دے دی رسنا کرے سرونم دارے ددو بردا زیز میں نشتا رے دستر زیز میں نشتا اجپانی نشتا رے بانا چور تو ددو دو لاسونا زیادتیشتا رے پایا بنا رو مخ دان لسا باسی جاتی مخ بانے ہوئی لال کمر نے روایت راوڑا گئی زباب عمر سے تلیش پی سے ربنا آیا روایت کی راضی دا مچان بطور جہنم کی دستر پارا دا جہنم یانو دا عذاب دا پارا فدی بات تک اور بنی گی ماں سوار تور مچین بدانے دا زباب دخل کو چیری دار خزل نہ پیدا کی دلی توالد خزل و پری دین شہر بد دلی مچانو خرچمو نہیں لے لے دلی اور بدانے چلے پتین زیبانے غلو کی کا ناس اگر توری اچھا پتور زیبانی کی نہیں سپین کئی ایسے الٹا لگیا رہے دامین جولم داتی خدا قبر کر چکا کے ناس دی کر یو خناقص الخلقتی گورن دچا بغوگ نہیں دچا بسترگ نہیں دچا بخپا نہیں دا باباگان سر جمشی ناس دی کر دا خدایل تا جمکڑی جو خلق و راشے ہو گو رہے داؤدیا دام مچان نشی جوڑو لے دیل چر تخپا نشی جوڑو لے سترگا نشی جوڑو لے تد سقاڑی چدن تراغلے اغم سترگی لے غکری چدب وہ شکرانا راوڑی ازرزر بخوزی راقوزی دے خوابا چیگوا لاس بپا مخبانی راکاگی تاتا بدوا کئی اللہ ہی دا غمت چی ددن شکرانا و تخفلن دیتے خلافرش ضعف طالب والمطلوب کمزور دے دا آواز کون کے اور کمزور دے آواز کرے شرم دوارا کمزوری ہے دوارا خلق یرد اولیاء بیزتی روکڑا اللہ جواب کی ما قدر اللہ حق قدرین بے خلق دا خدا عزت ننے کرے لائق عزت تاسو دا خدا بیزتی اکڑا مشرک دا خدا بیزتی کئی مخلوق کو سر شریک کرے گا یقیناً اللہ تعالیٰ دے زورور قوت والا دے زورور ادیو سر کمزوری شریکان کری بیا جی اعتراض کی مرتبے نہ مانے سر لکہ مرتبوں نے چین کار کرے اللہ تعالیٰ غورکی دا ملائکو نہ رسولانو دخل کو نہ رسولانم ولایت کو ورم مرتبہ نہ منگوائی خدا دا سن کئی چی چانا رسولان جو کری لی چانے اولیاء جو کری لیکن خدا نہ کچھ نہیں جو کری کر اللہ فارسوری فارسینی عالم نے پائے چلی مخصی رسوی خاص اللہ طور پر جی بطول کارونا صورت اختتام کے وہ سوامر
چھے مومنہ تراش اس پدے بانے عمل شوروں کا پینزہ خبر تعالی پیش کیا اول بیا درے خبر درستی ناتو بیا تو خبر بانے مومن عملو کی کامیاب بھئی اے ایمان والو رکو کوئیں سجدے کوئیں عبادتوں کوئیں خاص رب لران نیکی کوئیں وفل الخیر سچے تو شریعت بھیجے کوئیں دیر پارا چشے کامیابی تو خدای پنیس پدے کی رہا یواز زان لگوٹ کے مکوائے جسا سب زان لناستم دا چاملاس قوان پاسے ننا وجاہدو فی اللہ حق جہادیم محنت کہے دا خدای دین لپارا لائق محنت باہو زدہ مسئلہ بیان کا خلق تا توحیدم خلق تا پیش کے عبادت تم دعوت شروع کے کن ولی ہوا اتباکم اللہ تاسو غرقلی دا پارا دا جہاد اتباکم للجہاد نے گردون اللہ پتا سبانے پری دین کی سہارج دادما سے گران کار نے چتین نشکولے اگر داد دین دے تاسو دپلار ابراہیم علیہ السلام تابداری زاغم اللہ تو کہ تاسو ابراہیم علیہ السلام دا دین نو بیان کریں اگر تاسو لنم یخری مسلمانان من قبل و پمخت زمانہ کے پر دور کے انتاستے مسلمانان ویلو وفی آزا پری قرآن کے ویلی دے قرآن کے سورہ بقرہ کی تیرشو کا اب ربنا وبعث فیہم رسولا منہم مخویلو ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک یوصل تیش آتا مسلمان نہیں دلے خیرے مستشی مسلمان دخدای دین بیان کر ملت ابراہیم پر طریقہ لڑ سکا لیکون الرسول اور اگر کتاب مجاہدہ کوئے نشیب رسول شہیدن علیکم گواہ پتا سمانے دا تبلیغ تاسبہ گواہ سے پخل کمانے دا تبلیغ شہیدن مانے بلغکم قیامت کے رسول گواہی اور کوئی جماع دیتا دین رسولے تاسبہ خلق کم گواہی اور کہے چنگا رسولے دارنگی دنیا کے رسول تاس کا بیان کی تاس خلق چکوائے مجاہد جوڑ جا کہ جہاد کے انم پاکی مسلام نسکوائے زکاة ورکوائے وَاعْتَصِمُوا بِاللَّهِ راتین کے دخدے دین توحید دخدے کتاب تین کے اللہ تاسو مولا مالک دیر خمالک دیر خمددگار دیں مانزن رسول سبق وائیوها اللہ الرحمن الرحیم